السلام علیکم و رحمت الله و برکاته. سلام رحمت برکت دلوانیا خدا لسر و توان به. خدای دلوان روزین خوش دلین گش دمین تجی طاعت و عبادت پارا و توان بکه و ده هر دو جهان اندا که خوش و دلشاد بکه، دلین متوان به نور ایمان و قرآن رونایی بکه و منور بکه و حفظ مج شر ظالمان به بخت و خائن و فسادان بکه و متوان جی لایق رحمه خواه بکه انشاءالله. گلی باورمندین هیجا و روژی گیرین برومت. الحمدلله ام منصوب دینه کیوسا پیروزن کو او دین پر گرنگی پر قیمت دتا جیان انسانی دتا تندرستیا مروان و وصال گرنگی دتی کو جارنان تندرستی پیشا عبادت دیگره، یعنی جبنا تندرستی معرف خرانه به دویجه عبادت ترک بکه بلا جیانت و تندرستیت خرانه به. او نشانه که دین خدا دین جیانه نه که دین کشتنایه. لیساد حیف مقابل گلک باورمندین ایرو دی دین پیروز به خرابی بکارتینن چون که جبنا کشتنای هاتیه پوی اوی نشانه مروان دادن، انسان دادن و دبنه سبب که گلک انسان جه خوشکاتی و دین پیروز دیر دکردن. خدا وانا اصلاح بکه، اگر اصلاح نکه به ناو خواه قهار پون را معامله بکه که دبنه میناکا خرابیش انسان را. او راستی ها گلی باورمندان ده مجارامه ایرو دا به اوایه که برچف خویاده که مجارامه اوه پرس و برسف ده دربار روژیه دا. پرسا یکمین جنکا به حمله و یه شیر دا گر بفطرن لسر وان چه واجد به. پرسا دویمین کسی روی به چه شرطی دکاره بفطره. پرسا سیمین کسی روژیگر جبو خلاص کردن انسان و یا حیوان محترم جمرن دکاره بفطره آنه. گلی باورمندان بکارانی و هنک تعبیران من ببخشینن ام مجبور وان تعبیران بکار بینن دا که مسئله وره فهم کرن جنکا به حمله گلی باورمندان و یه شیر دادتن زاروک خواه گر ترسا وانا لسر نفس وان به یعنی ببیجن گر ام روژی بگیرن ده امی پر زحمتیه بکشینن امی بکن روشکی و صادق و ام نکاربن تحمل بکن گر جبونا خواه روژی بخون بفطرن وی دمی لسر وان قضا کرن تنهیه. لی گر ترسا وانا لسر ولد وان به جنکا به حمله گر ترساوی اف به ببیجه از روژی بگیرم از ترسم ببخشین زاروکا من جبر بچه و حرمتا که شیر دتا زاروکی خواه ترساوی جه اف به ببیجه از روژی بگیرم ده شیر زاروکی من کم به لسر زاروکی خواه ده ترسم و جبونوی بفطرن وی دمه هم لسر وان قضا و هم لسر وان فدیه واجب ده به. فدیه شما معلومه وایه جبر هر روزه کی و ترکرنا فقیره که آن قیمتا مصرفا وی خارنه که دودان خارن بده. برسوا پرسا دویمین کسی رایی به چه شرط دکاره بفطره گلی باورمندان کسا که درکه و ریتیه و ریاوی جنوت کیلومتران کمتر نبه و جبونا گناهان نبه اف کس جی دکاره بفطرت کاره روژی خواه بخواه لی گر هیز و قوت هایی گرتنی راه به روژی بگیره چهتره لی بخوازه دکاره بفطره جی لسر چه لازمه پشتی که نساعت بی پشتی که فرصت دی درنگ نهیله بلا سال سر دا دابور نبه لارا که سال دابور رو به فدیه جی لازم لید که وان چند روژان خارو به درویتی دا بلا وان روزانا قضا بکه. لارا دین خدا دین راحتیه نه دین زحمتیه. برسوا پرسا سیامین گلی باورمندان گله گرنگه و نشانه که خوشکاتی وی دین پیروزه که چخواست گرنگی دته جیانه وی دته برچه من
کسی روژیگر جبونا خلاص کردن انسان و یا حیوان محترم ها انسان ها حیوان کو محترم به جمرنه وانا خلاص بکه دکاره روژیا خواب خواهرنه یعنی هم ببیجن روژیه دبینه که یک کتیه آوه لیکو بزن بر روژیا خواه نخواه نکاروی خلاص بکه جفتساندنه هیز و قوت آوی تونه تخواره نابینه که بچه وی درخینه آنجاق بفتراندنه دکاره وی دمیل سر واجبه که بفتره دا که وی انسانش فتساندنه خلاص بکه آن دبینه که هم بیشن برخه که کتیه آوه دا گر نفتره نکاره بچه ویج آوه درخینه خلاص بکه آن کتب دا تحلیکه که دنه دا آنجاق بفتراندنه دکاره وی دمیل دکاره بفتره دا که وانا خلاص بکه اوه ها مسامحه وی دین پیروزه مینا که هری بر بچوانه گلی باورمندان خدای دلوان مجوان راستیان بیپار نکه و راستیا وی دین پیروز به ما بده تشریح کرن و به ما بده تزانین خدای دلوان عبادت و توانجی قبول بکه جبونا خواه بگرینه و رجا قیامت توی ترسه دا ما امین بگرینه و ما لایق شفاعت حضرت محمد مصطفى بکه و بسلامتی ما داخل جنت بکه انشاءالله بمینند خیر و خشیده